جي اسان هن وقت موجود آهيون دڙي جي گورنمينٽ بوائز پرائمري اسڪول ۾ جتي چار ڊسمبر تي ڪاوش ۽ ڪيٽرن پاران جيڪو سو اعلان ليل ايڪتا ڏهاڙي جي حوالي سان سرگرميون جيڪي سو عروج تي پهتل آهن ان حوالي سان اسڪول ۾ به جيڪو سو تقريب منعقد ڪئي وئي آهي جنهن ۾ سوين شاگردن جيڪو سو ٽوپيون ۽ اجرڪ پائي ڪري شرڪت ڪئي آهي اچو ته پاڻ هن تقريب ۾ شريڪ استادن ۽ شاگردن سان ڳالهه ٻولهه ڪريون. ته اهي ڇا ٿا چون؟ گورنمينٽ پرائمري اسڪول دڙو ون جي طرفان سمورا شاگرد سڀاڻي وڏي پيماني تي شريڪ ٿينداسين. اڄ اسان جي ٻارن هتي ڪوڏي ڪوڏي جا مقابلا ڪيا آهن، پنهنجي ڪلچر جي سونهن ڏيکاري آهي ۽ هي ٻار اسان جي مستقبل جا معمار آهن، اسان انهن کي ڏيکاريون پيا. اسين ٿورائتا آهيون ڪي ٽي اين وارن جا جن هي قوم کي جيڪو سو ڏيهاڙو ڏئي اسان کي چار چنڊ لڳايا آهن ۽ اسان لاء قومي عيد جو ڏينهن آهي. هر سال جيان هن سال به اسان گورنمينٽ پرائمري اسڪول ون طرفان بهترين نموني سان هڪ پروگرام ارينج ڪيو ويو سڀاڻي سو دڙي جي يو بي ايل بينڪ کان اسان جيڪو آهي سو ان ريلي کي جيڪا وڏي ثقافتي مين مرڪزي ريلي آهي شريڪ ٿينداسين ۽ ان ريلي کي چار چنڊ لڳائينداسين. سڀاڻي جي ريلي جي حوالي سان ٻارن ۾ جاڳرتا پيدا ڪرڻ لاء ڪوڏي ڪوڏي جا مقابلا ٻارن سنڌي اجرڪ ٽوپي پاتي آهي ۽ سڀاڻي اسان ڀرپور شرڪت ڪنداسين. اڄ جيڪا اسان جي خوشي آهي سا عيد کان وڌيڪ خوشي آهي اسان پروگرام اڄ به سٺي نموني سان ملهايو آهي انشاء الله سڀاڻي اسين ڀرپور شاگردن سان استادن سان گڏجي ريلي ۾ سڀاڻي شريڪ ٿينداسين. سڀ کان پهرين سمورن سنڌي واسين کي ايڪتا جو ڏينهن مبارڪ هجي. اڄ اسان پنهنجي اسڪول جي پي اي دڙو ون جي گرائونڊ تي ايڪتا جو ڏينهن ملهائي رهيا آهيون. اهو اهو ڏينهن هر سال اسان عيد جو ڏينهن ڪري ملهائيندا آهيون. اسان جي سمورن سنڌين جو ثقافتي ڏينهن آهي اسان سنڌي آهيون ٽوپي اجرڪ جي شان آهي اسان سنڌي آهيون. پيارا ماڻهو ٻيا به هزار سهڻا ماڻهو. ٻولي ماروئڙن جي مٺڙي ٻولي گلي گلي ۽ گهر گهر گونجن سنڌ امڙ جا نعرا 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 جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن سنڌ ٽوپي اجرڪ وارا جيئن. اسڪول جي شاگردن ۽ استادن جون ڳالهيون ٻڌيون انهن جو چوڻ آهي ته ايڪتا ڏهاڙو جيڪو اسان عيد جي ملهائي رهيا آهيون جڏهن ته سڀاڻي چار ڊسمبر تي رٿيل ريلي ۾ به جيڪو سو ڀرپور نموني شرڪت ڪنداسين Ghulam Mustafa Kachhi K T N news Daro.